هوء سانوري ڇوڪري. هوء سانوري ڇوڪري جنهن جو هر انداز من موهيندڙ، جيء جهوريندڙ، جي کڻي نيڻ هو نهاري ته ڪيئي سندن مرندڙن کي ماري. ڪجهه زندگي عرصي اڳ جي ڪهاڻي آ، پيچ پاتائين ڪنهن سادي انسان سان، وڪوڙي محبت پنهنجي ۾ روز ملڻ ايندي هئي، زلف پنهنجا کولي رئي جو ٽڪرو چڪ ۾ ڏيئي چوندي هئي، آء ته توکي سيني سان لايان متان مري نه وڃان مان. مون کي تڙپ ٿئي ٿي جڏهن توکي نه ڏسان ٿي. وقت سان گڏ هن پاڻ بدلايو. جڏهن ڏينهن گذريو، چانڊوڪي رات ۾ هن کي ياد پئي ڪيم ته سڏڪڻ جو آواز ٻڌم ۽ وڌندڙ پير منهنجي طرف ڏانهن آيا پئي. نظر پيرن تي پئي ته مينديء ۾ رتل هئا، هٿ ڳاڙها، ڪن ۾ سون، ڳوڙهن جي لاٽ ڏٺم ته يقين نه آيو. چتائي ڏٺم ته ها، اها ئي سانوري ڇوڪري هئي جيڪا چانڊوڪين ۾ مون ڏي ايندي هئي. روئيندي چيائين، تنهنجي سڪ لڳي آ، آء ته توکي سيني سان لايان ته مري نه وڃان. ڪجهه عرصي گذرڻ کان پوء ڪنهن دلي دوست پڇيو، تنهنجي اها محبوبه ڪٿي آ، جيڪا چانڊوڪين ۾ توسان ملڻ ايندي هئي ۽ تو تي گيت چوندي هئي؟ چيم، هن کي جيون ساٿي ملي ويو آ، هو جسم جيون ساٿي کي ارپي، روح مون ڏانهن اڏاري ڇڏيندي آ.